عسلامة ومرحبا بكم على قناة لا فالور ابسولو. قبل ما نبداو كالعادة ما تنساش باش تعملوا سابوني على قناة اليوتيوب متاعنا لا فالور ابسولو وتفعلوا الجرس باش يوصلكم ديما كل جديدنا. اليوم باش نعملوا اكزرسيس كوريجي سور لي فورس لتلامذة البريمير اني. نبداو بالكيسيون الاولاني وقلنا دوني لا ديفينيسيون دون اكسيون ميكانيك. Définition d'une action mécanique, une action mécanique est toute cause capable de produire ou de modifier le mouvement d'un corps ou de participer à sa déformation. Une action mécanique نقولوا عليها وقت اللي الكور متاعنا كان en repos وحاولنا باش حركناه والا عملنا له une déformation. Question numéro 2. باش ناخذوا لي دوني يقولوا on a un fil AB est un fil AB هذا الفيل عندنا un dynamomètre la plaque est soumise à l'action d'une force F1 exercée par le dynamomètre عندنا une force F1 يexerceها الدينامومتر هذايا une force F2 اللي هي représentée déjà à l'échelle 1 cm تعطينا 0,2 نيوتن. أول حاجة سألني قال لي دوني لي كاركتيرستيك دو لا فورس F2. كيف نشوفو لا فورس F2 لي كاركتيرستيك معناتها باش نحكيو على ديريكسيون سونس اي فالور. باش نبداو بالديريكسيون. لا ديريكسيون اي اوريزونتال نشوفوها ليا حسب الخط الأفقي. السونس دو موفمون معناتها الاتجاه نتاعو سونس دو لا فورس هي الاتجاه نتاعها نشوفو اللي الفورس F2 اللي هي ديريجي فير لا غوش. La valeur de F2 puisque عطينا l'échelle هوني 1 cm vaut 0,2 نيوتن نقيسوها بالمسطرة نشوفوها قداش لقيناها 1.5 سنتيمتر نعملو 1,5 fois 0,2 باش تعطينا 0,3 نيوتن. دونك نعاود كي باش يقولنا على لي كاركتيرستيك دو فورس لازمنا نشوفو لا ديريكسيون لو سونس اي لا فالور. Question اللي بعدها قال لي représenter la force F1 à l'échelle. Force F1 اللي هي la force exercée par le dynamomètre. شنو لي دوني اللي نعرف عليها؟ عطاني الدينامومتر l'échelle نتاعو 1 2 3 4 اتسيتيرا وعندنا زاد الكاليبر اللي هو 0,1 نيوتن. معناتها شاك ديفيزيون باش تكون multipliée fois 0,1 نيوتن. نعمل الكالكول la valeur de F1. دونك الإبرة متجهة نحو النيميرو 4 fois 0,1 égale 0,4 نيوتن. بويسكو 1 سنتيمتر يعطينا 0,2 نيوتن وحنا عندنا 0,4 نيوتن دونك باش نصورو F1 لا فورس F1 ديريجي فير لو دينامومتر خاطر الدينامومتر هو اللي اكزرسيس فيها على البلاك ونرمزولها ب F1. نمرو للسؤال اللي من بعدو. كيسيون نيميرو 3. Donnez les caractéristiques de la force P, sachant que sa valeur est égale à 0,5 newton. شنو هي الفورس P؟ هي la force du GDB الأرضية اللي هي لو بوا. لو بوا هي الفورس اللي هي البوا نرمزولها ديما P اللي هي جاية مناش خاطر الأرض تسلط GDB على أي جسم موجود. باهي نبداو بال les caractéristiques donc direction sens et valeur. La direction ديما بالنسبة للبوا تكون verticale وديما le sens vers le bas. La valeur عطيهنا في الدوني اللي هي 0,5 نيوتن. Représenter le poids à l'échelle باش نعملو représentation. إذا كان 1 سنتيمتر يعطينا 0,2 نيوتن وإحنا عندنا 0,5 نيوتن دونك باش نصورو le poids بسهم متجه نحو الأسفل والطول نتاعو 2,5 سنتيمتر نرمزولو ب كيما تشوفو في الرسم. Question numéro 4. Calculer la masse de la plaque sachant que G هذه شنيا l'intensité de pesanteur G égale 9,8 نيوتن par kilogramme moins 1. باش نحسبو لا ماس أول حاجة نبداو بالدوني نتاعنا اللي هي البوا P تيجال M fois G. هذه القاعدة لازمنا نكونو نعرفوها. Le poids P est égal à la masse fois l'intensité de pesanteur. Donc, la masse est égale P sur G. La valeur de P est égale 0,5 sur 9,8 باش تعطينا
51 grammes. On passe à la question اللي بعده. Quelle est l'indication du dynamomètre si on coupe le fil AB? إذا كان باش نقصو الخيط AB نتاعنا، نرجعو للرسم. إذا كان نقصو الخيط AB شنو باش نتحصلو؟ باش نتحصلو جوست على الدينامومتر والبلاك. دونك نرجعو للكيستيون. Si on coupe le fil AB, le système devient en équilibre si il est soumis à deux forces اللي هما le poids P et la tension T. Tension هي tension du fil. Donc عندنا دينامومتر مربوط بخيط بالبلاك، donc il va exercer une tension. Ou bien sûr عندنا le poids puisque السوليد نتاعنا اللي هو البلاك عنده une masse. نبداو باللي conditions d'équilibre. نكتبو P plus T est égal vecteur nul. اش معناتها الكلام هذايا؟ معناتها les deux vecteurs sont de même droite d'action, sont portés par la même droite. Donc on peut dire que P est égal à moins T. وهذا يفسر deuxième condition في الcondition d'équilibre اللي هما deux sens opposés. Par suite, la valeur de P est égale à la valeur de T, de même valeur. باش نحكي على condition d'équilibre d'un système soumis à deux forces, نقول un système est soumis à deux forces si on exerce sur lui deux forces de même droite d'action, de même valeur et de sens opposé. نمشيو للكيستيون اللي بعده. نصوروا لي فورس هما الفورس الزرقاء هي التونسيون دو فيل، الفورس اللي بعدها هي البوا بي. كيستيون اللي بعده. كلاسي لي فورس suivant leur nature، حسب النوع نتاعهم. عندنا لي فورس اللي هما لا تونسيون دو ريسور et la tension du fil، هما زوج sont des forces de contact. وقت اللي نقولوا force de contact وقتها فما un point اللي باش تكزيرسي فيه الفورس، كيما ان فيل كيبدا مربوط في البلاك، دونك فما ان بوين تاع ليزون ما بين الفيل والبلاك. بينما كان نحكيو على البوا نقولوا اللي هي فورس ا ديستانس، ما فما حتى كونتاكت ما بين لو بوين وما بين التير، لكن لا تير اكزيرس اون فورس اللي هي البوا اللي هي دو على الفورس دو بيزونتور نتاعها. ان شاء الله تكونوا استفدتوا من الفيديو هذايا، وان شاء الله في الفيديوهات اللاحقه ما تنساوش باش تعملوا سابوني على قناه اليوتيوب نتاعنا لا فالور ابسوليو وتفعلوا الجرس.